وش اتک ئے۔ منا شرف شاد بلوچی کلاس ءِ، آن لائن کلاس ءِ ٹیچراں۔ اے کلاس کہ رد و بند دئیگ بیتگاں، اے بلوچی پلیٹ فارم ءِ نیمگ ءَ رد و بند دئیگ بیتگاں۔ و اے مئے سیمی کلاس ایں۔ و اولی کلاس ءَ ما کستے بلوچی زبان ءِ ردوم، بلوچی زبان ءِ گالوار و بلوچی زبان ءِ آرتھوگرافی ءِ سرا گپ جتگ ءَ کہ بلوچی زبان چہ کجا اتکا و اے چنچو گالواراں و نبشتہ چون بیت۔ دومی کست کلاس ءَ ما بلوچی زبان ءِ alphabet, grammar, part of speech, tenses و ہمے چیز ونتگ اتاں۔ ادا ما یک گپے پدا شمئے دیما بگوشاں کہ مئے کہ مئے بلوچی پلیٹ فارم ءِ ایشی یوٹیوب چینل ہستیں، اودا مئے کنٹینٹ ہستا، شما اودا اشاں زرت کنے۔ اے کلاسانی کہ مول و مرادیں یا مقصدیں پہ ہما نودربرانیں کہ آ مقابلہ ءِ چکاساں بہر زوراں، سی ایس ایس و پی سی ایس ءِ کلاساں و عام نودربر ہم بلوچی ءِ کہ آ یونیورسٹی، کالج و اسکولاں وانگا ہاں و بلوچی وانگ لوٹاں، آہاں ہم اے کہ کلاساں بازیں فائدہ دات کناں۔ بلوچی زبان و بلوچی زبان ءَ را دیمروی دئیگ و بلوچی زبان ءَ را ڈیجیٹلی چیزانا پریزرو کنگ و محفوظ کنگ ءِ واستہ بلوچی پلیٹ فارم چینل ءِ یک مقصدے و ہما مقصد ءِ درچا اے کلاس بندات کنگ بوتگاں۔ تو انچو کہ ما گوں شما گوشتگ ات کہ ما گوستگیں دو کلاس ونتا، مرچی سیمی کلاس ایں۔ آ دوئیں کلاس گیشتر زبان ءِ سرا بیتگاں، زبان ءِ بابتا بیتگاں۔ بلے اے کہ مرچیگیں مئے سیمی کلاس ایں، اے بلوچی ادب و لٹریچر ءَ گوں، لبزانک ءَ گوں، لبزانک ءِ تہراں گوں بندوکیں۔ و ما مروچی ہمیشانی سرا گوں شما گپ و تران کنیں۔ مرچیگیں کلاس ایں بلوچی لبزانک ءِ، اے بلوچی شاعری و ردانک و فکشن و نان فکشن ءِ کلاس ایں۔ تو ایشی باروا ما شما گپ و تران کنیں۔ اے مرچیگیں مئے کلاس بلوچی ءِ کستے سیمی کلاس ایں۔ و اے کلاس ءِ مقصد بلوچی لبزانک ءِ یک پجارے گوشگ ایں۔ بلوچی شاعری ءِ سرا چمشانک، کوہنیں شاعری و نوکیں شاعری ءِ سرا گپ جنگ ایں۔ بلوچی کسہی لبزانک ءِ سرا چمشانک دئیگ ایں، بلوچی در کسہی لبزانک ءِ سرا چمشانک دئیگ ایں۔ تو اے مئے کسے مرچیگیں مئے کلاس ءِ آبجیکٹیوز یا مقصداں، مول و مراداں۔ و ما کہ مرچیگیں کلاس ءَ کہ ہما لرننگ آؤٹ کمز آں یا ہما چیزاں کہ ما دربرگ لوٹیں، آہانی ڈلگ ڈلگیں سرحال چوش انت کہ مثلاً لبزانک ءِ یک بزانتے و پجارے ما دیما آورت بکنیں، پدا بلوچی لبزانک ءِ کجام تک و پہناتاں کہ نبشتہ بوگا ہاں۔ ہمے وڑا ما بلوچی شاعری ءِ کوہنیں دور ءِ کہ شاعری ایں، آئی ءِ سرا چمشانکے بدییں، بلوچی شاعری ءِ کہ نوکیں دور ءِ شاعری ایں، آئی ءِ سرا چمشانکے بدییں، و بلوچی کسہی لبزانک ءِ فکشن ءِ سرا چمشانکے بدییں، و بلوچی در کسہی لبزانک ءِ سرا ہم ما چمشانک بدییں۔ اے کستے مئے مرچیگیں کلاس ءِ آؤٹ کمز بنتیں۔ و گڈ سرا ما چہ شما سوال، ہرچی ذہن ءَ شمئے کہ سوالے کئیتیں، ما جہد کنیں کہ آہانی جوابا بدییں۔ دوستو، چہ پیسر ما کہ لبزانک ءِ سرا گپا شروع کنیں، بندات کنیں، گڑا ما کوشش کنیں کہ لبزانک ءِ جندا بزانیں کہ چی یے۔ تو لبزانک، لٹریچر کہ زانتکارانی بابتا گوشگیں کہ اظہارے یا درشانے یک وسیلہ یے۔ مردم کہ اوں لبز و گالاں، پگر و حیالاں، جوزگ و مارشتاں کہ دیما کاریت، آ لبزانک انت۔ وہدی زمانگا کہ استیں لبزانک سر زبانی بیتا، زبانی گوشگ بیتا، مروچیگیں زمانگا آ نبشتہ کنگ بیت۔ نوں لبزانک ءِ کہ ہمے دائرہ ءِ توکا شاعری ءَ بگر داں ردانک ءَ، کسمانک ءَ، نبشتانک ءَ، اے درست ہوار باں و ایشانی گوشگ ءِ بازیں تہر و درشانداباں، بزاں رائٹنگ اسٹائلاں کہ مردم لبزانک ءِ توکا وتی اظہار ءَ کناں و لبزانک ءِ وسیلہ ءَ ساچشتگیں کہ ما ساچشتاں یا تخلیقاں، آ گیشتر بنی آدم، آئی ءِ تجربہ، دود ربیدگ، انسانی زند ءِ کہ ما قدر و کیلواں، چاگرد ءِ و دودمان ءِ کہ بازیں جتا جتائیں تک و پہناتاں، ہماہانی سرا لبزانک تران و باوست کن۔ و چہ ایشی ءَ لبزانک ءِ کہ ہما نپ و سیت ایں یا فائدہ ایں، آ ایش انت کہ ایشی ءَ ما زندگی ءَ و دنیا ءِ بابت ءَ زانت و سرپدی دربرت کنیں و پدا پہ وتی چاگرد ءِ، پہ وتی زندگی ءِ و سرجمیں دنیا ءِ گہبودی و گہتری ءِ ہاترا نوکیں ہیال و لیکہ دیما آورت کنیں۔ نوں جست پدا پاد کئیت کہ لبزانک چیا نبشتہ کنگ بیت؟ گوں لبزانک ءَ اصل ءَ نبشتہ کار وتی ہیال و جوزگ و مارشتاں درشان کناں، چو کہ ما برزا گوشتگ ات کہ درشان ءِ وسیلہ ایں۔ لبزانک ہیال و پگر و مارشتاں یک دومی ءَ سر کنگ ءِ مستریں وسیلہ ایں۔ بازیں مردم نبشتہ کنگ ءِ ازم، بازیں وشکامی و بازیں کتارسز ءَ و بازیں سرپدی و بازیں وتی کلوہ ءَ پہ دگر ءَ سر کنگ ءِ ہاترا یک ہنرے سرپد باں لبزانک ءَ۔ بلے لبزانک ءِ مستریں جوہر و جوانی کہ ایش ایں، ایشی وسیلہ ءَ ما شعر گوشیں، کسہ کاریں۔ و اے شعر و کسہ مئے جوزگاں برانز دیاں، مئے پگر و ہیالاں مہمیز دیاں۔ لبزانک مارا انٹرٹینمنٹ کنت، انٹرٹین کن، وشکامی داں، مارا زانشت ہم داں، پہ ما روشن خیالی ءِ ہم وسیلہ ایں۔ لبزانک ءِ وسیلہ ءَ ما وتی زندگی و چاگرد ءِ بابت ءَ وتی نوکیں ہیال و نکتہی ہم پیش کت کنیں۔ ما دگرانی زندگی ءِ، آئی ءِ ذاتی جیڑہ و جنجالاں، آئی ءِ چست و ایر ہم سرپد بئیں۔ و لبزانک ءِ مستریں ارزش اش ایں کہ مارا زندگ بوگ ءِ، دیمروی کنگ ءِ و وتی ہمے ہستی ایں کہ ما ایشی ءَ را یک بانداتے و بستارے دئیں، ایشی ءِ واستہ مارا کمک کن و اے مارا گوں چاگرد ءَ، گوں دنیا ءِ اے دگہ مردماں نزیک کنت و جوڑینی۔ نوں پدا دگہ یک جستے سرا کشی کہ لبزانک کجام چیز ایں و کجام چیز لبزانک ءِ دائرہ ءِ توکا کایاں۔ لبزانک چونائی ءَ وشیں کہ یک مزنیں پڑے و ہما ازم گوں تکنیک ءَ یا کہ نبشتہی زبانی دروشمی ءَ کہ درانگاز کنگ بی، اے وتی تکنیکے بیت ایں تو آ لبزانک گوشگ بی۔ لبزانک ءِ بازیں بہرگاں کہ آ ردانکی صورت ءَ ہم باں و لچہی دروشم ءَ ہم کستیں آہانی اظہار و درانگاز بیت کن۔ لبزانک ءِ درشانی ءِ دو مزنیں تکنیک و رہبنداں، یکے و ردانک ایں یا نثر ایں کہ انگریزی ءَ پروز گوشاں، و دومی شعری تکنیک ءَ شاعری ایں۔ تہر ءِ یا ژانرے ءِ ردا کسہی لبزانک فکشن، مثلاً ما ایشی ءَ را بہر بانگ اگہ کنگ بلوٹیں، گڑا کسہی لبزانک ایں کہ آئی توکا گدار و آزمانک و اے چیز کایاں۔ نان فکشن ایں، نان فکشن توکا کستیں نبشتانکاں، زندنامہ، سفرنامہ، کالم، نمدی نویسی، و اے دگہ سیاسی، سماجی، و فلسفی و نفسیاتی کہ نبشتانک و کتاب استاں، آ گیشتر در کسہی لبزانک ءَ نبشتہ کنگ باں۔ و کسمانک ایں، مطلب، یک کسمانک ہنچیں کارے کہ ایکٹ کنگ ءِ صورت ءَ پیش کنگ بی، بزاں پرفارمنگ آرٹ اے، اے کستیں نبشتہی کسمانک ہم ہستاں، بلے گیشتر اسٹیج کنگ باں یا اسکرین پلے ءِ صورت ءَ نبشتہ کنگ باں۔ مرچاں فلماں، تامراں، و ما نوں دنیا ءَ دیمروی کتا و کستیں اینیمیشن تامر اتکگاں کہ آہانی واسطہ تو کسمانک ءِ صورت ءَ لہتے اسکرین پلے نبشتہ کنے و آئی ءَ را پیش کنے۔ و دگہ یک لبزانک ءِ مزنیں بہرے ہرچ قوم و راج توکا کہ ہستیں، آہانی سرزبانی لبزانک ایں کہ اورل لٹریچر گوشگ بی۔ اورل لٹریچر توکا کوہنیں شعر ہم کایاں، بتلاں، چاچاں، اے کستیں درست لبزانک ایں کہ ہما حد و سیمسریں یا دائرہ ایں، آئی ءِ توکا کاینت گوں۔ بلوچی لبزانک ءِ ما کہ ہما بنیادی چیز تاں ہم دیما آورت، گڑا نوں ما کہ بلوچی لبزانک ءِ نیمگ ءَ چمشانک دیں، گڑا بلوچی لبزانک بلوچی زبان ءَ نبشتہ کنگ بی و بلوچی زبان ایران، پاکستان و افغانستان ءِ دمگانی کوہنیں زباناں شمار بی۔ کوہنیں زبانی بوگ ءِ سبب ءَ ایشی لبزانک ہم کوہنیں۔ کوہنیں لبزانک ءِ نشانی ہما بتل، چاچ، کسہ و عہدی شعراں کہ صدانی سال بلوچ چاگرد ءَ گوشگ باں، گوشدارگ باں۔ البتہ اشاں توکا بازینے نبشتہ نہ بوتا، ریکارڈ نہ بوتا، گار و بیگواہ بوتگاں۔ و بلوچی کوہنیں لبزانک کساس گیشتر گار و بیگواہ بوتا، پرچا کہ بلوچانی کرا نبشتہ کنگ ءِ کہ ہما کار ایں یا کہ ہما عمل ایں، آ باز دیراں بندات بوتا۔ بلے ایشی ءَ ابید ہم بلوچی ءِ کہ کواساں، پولکاراں بلوچی ءِ کوہنیں شعر، کسہ، چاچ و بتل و ایدگہ کہ لبزانکی تک و پہناتاں در جتگاں و چاپ و شنگ کتگاں۔ بلوچی ہمنچو کہ من گوشگ ءَ اتاں کہ نبشتہی دور باز کہ دورے باز رندا بندات بوتا۔ بزاں اگاں بلوچانی تاریخ ءَ تو چارے و گوشگ بی کہ بلوچانی کستیں زبان ءِ نشانی 3000، 3500 سال ءَ رساں، بلے بلوچی نبشتہ کنگ ءِ عمر کساس 70، 75 سال ءَ گیش نہ انت کہ 1950 ءَ رند ءَ بلوچی نبشتہ کنگ ءِ روایت بندات بوتا۔ بلے چریشی ءَ پیسر اگاں ما چاریں بلوچی ءِ اولی کہ نبشتہیں کتاب ایں، آ ہوتمان کلمتی ءَ گوشگ بی کہ نبشتہ کتا، آئی ءَ 1763 ءَ نبشتہ کتا۔ ماں ایشی ءِ تہا چندے راجدپتری واقعاتاں، جنگی داستان و قصہاں، و بتل و حکایتاں۔ ہمے وڑا کمالان گچکی ءِ کتاب انت کہ ماں ایشی ءِ تہا ہم ہمے وڑیں قصہ و حکایتاں، شعراں کہ 1872 ءَ چاپ و شنگ بوتا۔ نبشتہی لبزانکی کہ سیمی مڈی مئے دیما کہ کئیت، ما وہدے بلوچی تاریخ ءَ چاریں گڑا ہما دینی حدیث و حکایتاں کہ مکتبہ درخانی ءِ نیمگ ءَ چاپ و شنگ بوتگاں۔ مکتبہ درخانی ءِ جند کساس 1883 ءَ جوڑ بوتا و ایشی ءِ چیردستی ءَ فارسی و عربی ہواری ءَ بازیں بلوچی کتاب و کتابک چاپ بوتگاں کہ اشانی تہا بلوچی ءِ 100 ءِ نزیک ءَ کتاباں۔ 1930 ءَ رند محمد حسین عنقا ءِ بلوچی شعر چاپ و شنگ بوتگاں و بلوچی ء نبشتہ کاری ء محکمیں دور کہ بندات بی، آ 1948 ء ریڈیو پاکستان کراچی ء مراگش و پدا 1951 ء ماہتاک اومان شنگ بوگ ء پد بندات بوتگاں۔ بلوچی فکشن، نان فکشن و شاعری ء پڑا دیمروی ء چست و ایر چہ ہمے زمانگ ء بندات بوتگاں۔ لبزانک ء، بلوچی لبزانک ء کہ ما تک و بہران، تک و پہناتانی نیمگا کہ رویں، گڑا بلوچی شاعری اولی چیزیں کہ مئے دیما کئیتیں یا اولی تہریں کہ مئے دیما کئیت۔ شاعری لبزانک ء ہما تہریں کہ لچہ، دستونک و آزات لچہ ء دروشما گوشگ بیت۔ شعر چو ردانک بزاں نثر ء وڑا، رد یا پیراگراف ء وڑا نبشتہ نہ بیت، بلکہ ایشی ء را علم عروض ء رہبنداں خاصیں وڑی ء گوشگ و نبشتہ کنگ بیت و ایشی ء لہتے دروشماں۔ بلوچی عہدی لچہ دراجیں لچہاں، ایشانی تہا گیشتریں یکیں بحر و آہنگ ء تہا انت۔ لہتے جاہا رد و پیش رد، بزاں ردیف و قافیہ ء ہیال دارگ بوتگ و لہتے جاہا ہیال دارگ نہ بوتگ و سلہیں دروشمیاں ہاں۔ بلے ایشانی یک آہنگ و زیمری ء تہا بوگ ایشاں چہ رداک ء جتا کنت و شعر جوڑ کنت۔ انچو کہ مہناز ء اے شعر انت، بیائے منی دوستیگیں گہار، دزگہارکاں، پچ کنے دستیگاں دو بندیناں، سنگہو باہینکاں دو جنگیناں، سیتلیں شال ء دو رنگیناں، درستاں پہ شاگیں بکچہ ء بندیت، برویت شہداد ء گورا نندیت، زور وتئی اگدہ داتگیں سہراں، دئے منی عہدی بستگیں مہراں۔ اے برزا داتگیں شعر اگاں بچارے گڑا اے یک وزن، لہتے ردیف و قافیہانی تہا انت۔ شاعری ء بازیں رنگ و دروشم انت کہ ہمے وزن، ردیف و قافیہ و آہنگ ء بازیں وڑا نبشتہ کنگ باں کہ اے بابت ء ما شاعری ء کلاس ء سرجمی ء گپ جنیں۔ بلوچی شاعری، بلوچانی شاعری ء کہ تو چارے گڑا دو بہر ء گیشینگ بی، ہما کہ عہدی شاعری انت۔ یک بہرے ہما شاعری انت کہ ما سینہ در سینہ مہلوک ء گوشان و مارا سر کتا۔ اے دور ء گیشتر عہدی دور گوشنت۔ میر چاکر خان رند ء دور ء حاکمی ء وہدانی شعراں بگر داں ہژدمی کرن ء شاعری ء کہ اے درست نبشتہ کنگ نہ بوتگاں، بلے مئے پہلوان و گشندہاں گوشتگاں۔ چری شعراں بازیں ہنچین انت کہ اشانی شاعر ہم زانگ نہ باں و اے شعرانی دومی بہر ہما شاعری انت کہ چہ نوزدہمی کرن ء بزاں 1930 ء رند بندات بی کہ لہتے تاکبنداں بلوچی شعر نبشتہی رنگ ء چاپ و شنگ باں۔ پدا 1950 ء رند ماہتاک اومان ء بلوچی شاعر وتی شعراں چاپ کنائیننت و پدا شعری کتابانی چاپ و کہ شنگ ء دوریں آ بنگیج بی۔ و ہمے دود کہ داں روچ و مرچیگ ء برجاہ انت و بلوچی شاعری ء کتاب چاپ و شنگ بوگ ء ہاں۔ نوکیں زمانگ ء بلوچی نبشتہ کار و کواساں بلوچی کوہنی مڈیانی چنگ و نزارگ ء کار کتگ و اے انگت ء برجاہ انت۔ بلوچی کوہنی شاعری ء اولی دور کلاسیکل بلوچی شاعری انت کہ چاکری دور ء شاعری ہم گوشگ بیت، بلے لہتے زانتکارانی گوشگ انت کہ شاعری ء اے تہر چہ میر چاکر رند ء ساری بندات بوتگ۔ پرچا کہ چاکری دور ء شعر، بندپتر ء شعر بہ بیت یا چاکر و گوہرام ء جنگی شعر بہ باں یا ہانی و شے مرید ء شعر، آہانی شعری تہر و وزم و زبان پکا انت۔ بلے کوہنیں شاعری یا کلاسیکل شاعری ء گیشتر شعر دراج انت کہ آہانی بند ہزار ء بگر داں صد بنت۔ اے وڑیں شاعری ء درور مارا فقیر شاد ء کتاب میراث و جان محمد دشتی ء وش اتنت عہدی دور بلوچانی ء وڑیں کتاباں دست کپاں۔ نوکیں شاعری 1950 ء رند بلوچی زبان ء وانگ و نبشتہ کنگ ء کہ محکمیں دور بندات بوت، گڑا نوکیں زمانگ ء شاعری چہ ردانک ء پیسر انت۔ بلوچی ء ماہتاک اومان 1951 ء بندات بوتگ، بلے چہ ایشی ء پیسر محمد حسین عنقا ء ہالتاک در کت کہ آہانی تہا بلوچی شعر چاپ کتاں۔ ملنگ شاہ ہاشمی، جلال فقیر و دگہ شاعراں بلوچی دستونک و سوت نبشتہ کو کہ گشندہاں وشتاں۔ بلوچی ء نوکیں دور ء اولی کتاب گل خان نصیر ء شاعری ء دفتر گلبانگ انت کہ 1951 ء چاپ و شنگ بوتہ و گوں ایشی ء بلوچی نوکیں شاعری ء دور بندات بوت کہ داں روچ مروچی برجاہ انت۔ نوکیں دور ء ردانک یا ماڈرن پروز کہ ہستیں، آ بلوچی ء نوکیں ردانک ء چست و ایر چہ 1948 ء بندات بوتگاں۔ 1948 ء کراچی ریڈیو ء بلوچی مراگش شنگ بوتاں، گڑا اولی رندا ما آہاں فیچر نبشتانک، زانت و سرپدی نبشتانک، کسمانک و گونڈیں گونڈیں کسہ نبشتہ کنگ بوت۔ بلے بلوچی ردانک ء سرجم و برجمیں وڑی ء ہما وہد ء بندات بوت کہ ماہتاک اومان بزاں فروری 1951 ء کہ اشی ء اولی تاک شنگ بوت، چہ ہمدا بلوچی ء اولی رجانک کہ آ پشومانیں زالے میکسم گورکی ء عبدالصمد امیری ء رجانک کتا، اولی آزمانک کہ بے وفائیں محمد حسن تاج ء نبشتہ کتا، اولی سفرنامہ کہ بغداد ء یک شپے، آ کستیں واجہ ولی داد ء نبشتہ کتا، ہمے وڑا نگدی نبشتانک عبدالخالق آفاقی ء و ہمے وڑیں کستیں دگہ تاک و کسہی و در کسہی ردانک نبشتہ کنگ ء دوری بندات بوت۔ بلوچی کسہی لبزانک۔ کسہی لبزانک ء گپ جنگ ء پیسر ء برے ما آئی ء بزانیں کہ فکشن چیا گوشاں و کسہی لبزانک چیا گوشاں۔ کسہی لبزانک، لبزانک ء ہما بہر انت کہ آئی ء وسیلہ وسیلہ ءَ راستی ءِ بدلا نبشتہ کار گوں وتی ہیال ءُ تخیل ءَ کسہے ساچیت۔ کسہی لبزانک ءَ نبشتہ کار اچ وتا کارست، واقعہ ءُ پژدری ءَ گوں کسہے جوڑ کن ءُ گوں لبزانکی زبانی ءَ آئی ءَ نبشتہ کن۔ کسہی لبزانک ءَ انگریزی ءَ فکشن، اردو ءَ افسانوی نثر گوشاں۔ اے کسہ، آزمانک، گدار، فلش فکشن ءُ وہدی کسہ ءِ دروشم ءَ بوت کناں۔ کسہی لبزانک باز وڑا دیما آرگ بی کہ آہانی تہا وشکامی کسہ، تاریخی، مہری، چاگردی، نفسیاتی ءُ دگہ بازیں کسہ ءِ تہرے کہ کسہ ہستاں، آشان توکا ہواراں۔ کسہ ءِ تہا یک واقعہ یا ویلے بیان کنگ ءِ واسطہ یک اسٹوری یا کسہے بی۔ بلوچی کوہنیں کسہی لبزانک اہدی کسہ ءُ داستاناں۔ اے کسہاں بازیں تہر ءُ قسم ہستاں کہ دنیا ءِ توکا داستان، پیرابل، لیجنڈ ءُ بامردانی کسہ ہواراں۔ ءُ اے اگاں چارگ بہ بنت تو مئے گورا بلوچانی کرا ہم دست کپاں۔ ءُ اے کوہنیں کسہ کہ بلوچ چاگردا گوشگ ءُ گوشدارگ بوتگ ءُ بوگا ہاں، اشانی بندات زانگ نہ بیت، بلے بلوچ چاگردا چو دنیا ءِ اے دگہ راجانی وڑا کسہ گوشی ءِ ربیدگ چہ کوہن ءُ قدیما ہست ءُ موجود انت۔ بلوچی نبشتہ ءُ وانگ ءِ دور دیراں بندات بوتا، پمیشکا بلوچی کسہاں نویسگ ءُ ریکارڈ کنگ ءِ کہ ہما کار انت، آ دیراں بنگیج بوت۔ بلوچی کسہ اول سرا انگریز پولکاراں چہ ہندی مردماں گوشداشتگ ءُ نبشتہ کتگاں کہ آہانی تہا کیپٹن آر لیچ کہ آئی ءِ جرنل آف the Asiatic سوسائٹی ءَ 1838 ءَ بلوچی اولی کسہ چار مرد کہ زال ءِ بتش ٹہینت چاپ ءُ شنگ کنائینت۔ بلوچی ءِ کسہانی اولی کتاب گیدی کسو اولی انت کہ 1968 ءَ بلوچی اکیڈمی ءَ کوئٹہ ءَ چاپ کتا۔ چہ ایشی ءَ پد بلوچی کسہانی چنگ ءُ نزارگ ءِ کار برجاہ انت۔ بلوچی اکیڈمی ءِ گیدی کسہ سیریز، بلوچستان یونیورسٹی ءِ کہ بلوچی ڈیپارٹمنٹ ءِ کسہ پروجیکٹ، شہرگام ءِ بادشاہ ہداوند وتات کہ بلوچی اکیڈمی ءَ چاپ کتا، اے درگت ءَ گچینی کار گوشگ بوت کناں۔ کسہی لبزانک ءِ یک بہرے شارٹ اسٹوری یا آزمانک انت۔ آزمانک یا آزمانک ہم گوشنت، اے کسانیں کسہ ءَ گوشاں کہ یک کارستی ءِ، یک واقعہ ءِ، یک ہیالی ءِ پشتا نویسگ بیت۔ بلوچی نوکیں کسہی لبزانک ءِ بنداتی زمانگ ءَ کہ نوکیں ردانک بندات بیت، گڑا بلوچی ماہتاک ءُ تاک کہ شنگ بوتاں، بلوچی نبشتہ کاراں آزمانک نبشتہ کو ءُ پدا ہمے دگہ زبانانی گچینی کہ آزمانک تاں بلوچی ءَ رجانک کتاں۔ بلوچی بنداتی نبشتہ کاراں شاعر بہ بنت کہ ردانک نویس، یک ءُ دو آزمانک الما نبشتہ کتا ءُ یک ءُ دو آزمانک الما رجانک کتا۔ بنداتی آزمانک نویساں حکیم بلوچ، ڈاکٹر نعمت اللہ گچکی، مراد ساحر، کریم دشتی، نسیم دشتی، عصمت اللہ جمالدینی، عبدالغفور بلوچ، انور شاہ، سید ہاشمی، محمد حسان تاج، اکبر بارکزئی ءُ دگہ بازیں ہواراں۔ آزمانک ءِ ازم مروچی بلوچی زبان ءَ مزنیں کساسے ءَ رواج گپتا ءُ شاعری ءَ پد درستاں گیش آزمانک نویسگ بوگا انت۔ بلوچی نامداریں آزمانک نویساں غنی پرواز، منیر احمد بادینی، ناگمان، حنیف شریف، ڈاکٹر علی دوست، یونس حسین، اصغر زہیر ءُ دگہ بازیں ہواراں۔ اے درگت ءَ منی ہم یک کتابے ہستیں کہ سفر ءَ دمبرتگیں راہاں چاپ ءُ شنگ بوتا۔ گدار کستیں آزمانک ءَ پد فکشن ءِ توکا مزنیں یک ذریعہ اظہارے۔ گدار یا ناول کستیں مزنیں کسہے یار گوشاں کہ داستان ءِ نسبت ءَ چہ راستی ءَ نزیک بی۔ ہمے وڑا ناول ءَ چہ آزمانک کارست، چہ ناول ءَ آزمانک ءِ ہمک کارستاں گیشتر باں، کسہ دراجتر ءُ پلاٹ یک یا یکے ءَ چہ گیش ہم باں۔ گدار گوں کارست، واقعہ یا بنکی ہیالی ءِ پژدر ءَ نویسگ بی۔ بلے چہ کسہی لبزانک ءِ تہر آزمانک ءَ مستر بی۔ ماں آزمانک ءَ یک ءُ دو کارست، واقعہ ءُ کساس یک پژدری بی، بلے گدار دراج باں ءُ ایشانی کینوس مزن بی، پمیشکا گدارانی تہا بازیں کارست ءُ واقعہ یکجا کنگ باں ءُ کسہ سرجمی ءُ برجمی ءَ گوں جزئیات ءُ بہراں نبشتہ کنگ بیت۔ گدار ءِ تہا چاگرد یا زندگی ءِ گوں وتی بنگپاں ہمگرنچیں کلیں تک ءُ پہنات گوں وضاحت ءُ سرجمی ءَ نبشتہ کنگ بنت۔ بلوچی ءِ گدار، بزاں ناول نبشتہ کنگ ءِ راجدپتر سک مزن نہ انت ءُ اے روایت چہ سید ہاشمی ءِ گدار نازک ءَ بندات بوتا۔ اے کہ نازکیں 1976 ءَ چاپ ءُ شنگ بوتا۔ ءُ اچ ایشی ءَ پد دیر ءَ پد 1980 ءِ دہک ءَ سئے گدار، نل ءِ توار، سوب ءُ جہد ءِ کاروان۔ نل ءِ توار فقیر محمد عنبر ءَ نبشتہ کتا، سوب عبدالستار پردلی ءَ ءُ جہد ءِ کاروان محمد جان رضا ءَ دیم ءَ اتکا۔ بلوچی ءِ بنداتی گدار تاکدیمانی حساب ءَ ہم کم اَنت ءُ تکنیکی حساب ءَ ہم سک نزور اَنت، بلے بنداتی گدار بوگ ءِ سبب ءَ اشانی یک راجدپتری ارزش ءُ بستارے ہست انت۔ گدار ءِ میدان ءَ کستیں یک مزنیں بدلی کہ گندگا اتکا 2000 ءَ چہ رند اتکا کہ وہدے منیر احمد بادینی، گنی پرواز و حنیف شریف ءِ گدار چاپ و شنگ بوتاں۔ منیر احمد بادینی ءَ کساس 100 ءِ کساس ءَ انگتا گدار نبشتہ کتا۔ دومی مردم گنی پرواز انت کہ انگتا آئی ءِ پنچ گدار دیما اتکا و حنیف شریف ءِ سئے گدار و گدارک دیما اتکا۔ تو بلوچی ءَ نوں گدار نبیسگ ءِ کہ روایت انت کم کم ءَ دیما روان انت۔ بلوچی ءَ کسمانک۔ کسمانک ازم ءِ ہما تہر انت کہ ایشی ءِ وسیلہ ءَ کسہ اسٹیج ءِ سرا کارستانی کمک ءَ پیش دارگ بیت۔ کسمانک ءِ بنکی جز و بہر ہما انت کہ کسہی لبزانک ءِ اے دگہ تہر، آزمانک یا گدار ئیگ انت، چوش کہ کارست، پلاٹ، پژدر یا سیٹنگ، بلے ہما چیز کسمانک ءَ چہ اے دگہ چیزاں جتا کنت، آ ہمیش انت کہ کسمانک اسٹیج ءِ سرا گوں زندگیں کارستاں پرفارم کنگ و پیش دارگ بیت۔ چوش کہ کسمانک ءِ کسہ چاروکانی دیما گوں روژنائی و سازانی توار ءِ وسیلہ ءَ پر اثر و پر اثر کنگ بیت و پیش دارگ بیت، پمیشکا اے چاروکانی جوزگ و مارشتاں گیشتر برانز دنت و ہمگرنچ بیت۔ اولا کسمانک ماں تھیٹر و پرفارم کنگ ءَ پیش دارگ بوتگ انت، تھیٹرانی تہا، بلے رندا ریڈیو ءِ زمانگ ءَ آواز ءِ وسیلہ ہم کسمانک پیش کنگ بوتگ انت۔ پدا کہ باسکوپ اتکا گڑا تامر و ٹیلی ویژن ءَ ریکارڈ کنگ و پیش دارگ بوتگ انت۔ و نوکیں دور ءَ کستیں اینیمیشن ءِ صورت ءَ ہم کسمانک جوڑ کنگ و پیش دارگ بنت۔ بلوچی ءَ کسمانک نویسی ءِ روایت بلوچ چاگرد ءَ چہ کوہن و قدیم ءَ موجود انت۔ بلوچی عہدی شاعری ہم کسمانک ءِ درور و مثال مردم ءَ دست کپاں۔ بلوچ سردار و امیرانی مجلس ءَ کہ باز وہد ءَ چوشیں ایکٹ و مراگش بوتگ انت کہ آ کسمانک ءِ بنداتی رنگ و دروشم گوشگ بوت کناں۔ اے درگت ءَ خان کلات ءِ مجلس ءَ انگریز لیفٹیننٹ آر لیچ ءِ وش اتک ءَ کہ ہما عہدی کسہ ءِ چار زال کہ مرد ءِ بتش ٹہینت، چہ کسمانک ءِ رنگ ءَ پیش کنگ بوت۔ او اے اولی کسمانک گوشگ بیت کنت۔ پدا بلوچی ءَ کہ کسمانک نویسی ءِ روایت کہ استیں آ 1948 ءَ ریڈیو پاکستان ءَ کہ بلوچی ءِ مراگش بندات بوتاں، ہمودا چہ بندات بوت۔ بلوچی نبشتہ کاراں پہ ریڈیو ءَ کسان کسانیں کسمانک نبشتہ کت و پیش کو۔ پدا 1950 ءِ دہک ءَ کہ بلوچی تاک شنگ بوتاں، گڑا ماں ایشاں محمد حسن تاج ءِ ہوٹل ءِ گوات، دو دوست، مراد آوارانی ءِ شہناز، اے کسمانک بلوچی اکیڈمی ءِ 1958 ءَ بوتگیں کہ دیوان بیتا مستونگ ءَ، ہمودا اسٹیج کنگ و پیش دارگ ہم بوتا۔ اکبر بارکزئی ءِ شلی و اے دگہ بازیں کسمانک ماں ہمے تاک و رسالہاں شنگ بوتگاں۔ چہ ہمے کسمانکاں بازینے اسیر عبدالقادر ءَ زرتگ و کتابی دروشم ءَ گچین کسمانک ءِ نام ءَ چاپ کتا، بلوچی اکیڈمی ءِ کوئٹہ ءِ نیمگ ءَ چاپ و شنگ بوتا۔ نوکیں بلوچی کسمانک ءِ زمانگ ءَ نوں نزوریں۔ بلوچی تاک و تاکبند ءَ ہم کسمانک چاپ بوگ ءِ حساب سک کمیں۔ ریڈیو ءَ ٹیلی ویژن ءَ ہم کسمانک پیش دارگ بوگ ءَ نہ، اگاں پیش دارگ بوگ ءَ گڑا آہانی کسہ و آہانی پریزنٹیشن سک نزوراں و نبشتہ کار ہم کستیں گیشتر چو مزنیں نبشتہ کار نہ، نزوریں نبشتہ کاراں۔ نوکیں زمانگ ءَ کسمانک ءِ بابت ءَ پٹ و پولی کہ یک کتابے چاپ بوتگ، آ ہیبتان عمر ءِ کسمانک و بلوچی کسمانک انت کہ 2019 ءَ چاپ بوتگ۔ ایشی ءِ تہا کسمانک ءِ ازم و بلوچی کسمانک ءِ کہ ہما سرجمیں راجدپتریں آئی ءِ بابت ءَ سرپدی دئیگ بوتگ۔ کسہی لبزانک یا فکشن ءِ لبزانک کہ ہما ساچشتی تہراں کہ ردانکی رنگ ءَ نبشتہ کار وتی ہیال و ساچشتاں کسہ ءِ دروشم ءَ بیان کناں۔ نوں ما نان فکشن یا در کسہی لبزانک ءِ تہرانی بابت ءَ گپ جنیں۔ بلوچی plate form YouTube channel.